بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ قومی اینیمل ہیلتھ بل 2024 ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ بل ءِ درجہ، قومی سطح ءِ سرا پروسیس کتگیں گوشت ءِ درآمدات ءُ برآمدات ءُ میان استمانی روایت ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ سروزیر ءَ کڈنی داتگ تیار کتگیں بل ءِ سیاہگ دیوان ءَ شیر کنگ بہ باں۔ تربت ءِ دمگ آپسر ءَ بیگواہیں مردمانی کہول ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ، 10 دسمبر 2024 ءَ سئے برات آوار جنگ بوتگاں۔ اگاں آہاں جرمے کتگ، آ بازیاب کنگ ءُ آمیدگس ءَ پیش کنگ بہ باں ءُ قانون ءِ درجہ آہانی ہلاپ ءَ مقدمہ ہلائینگ بہ بیت۔ کلات ءِ دمگ منگوچر ءَ محمود بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ محمود بلوچ 18 جون 2024 ءَ بیگواہ کنگ بوتگ، آ انگت ءَ بیگواہ انت۔ کوئٹہ ءَ سارتی ءِ دور گیش بوگ ءَ گوں ایل پی جی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سیرے ایل پی جی نیاد 300 کلدار ءَ سر بوتگ، بازیں دمگاں 320 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ دکاندارانی گوشگ انت، کمپنیاں گیس ءِ نیاداں گیشی کتگ، ما ہم لاچار ایں گرانیں نیاداں گیس ءَ بہا بہ کنیں۔ نوکڈی ءَ گوں ہمگرنچیں راجی کراسنگ پوائنٹ بیپاری چست ءُ ایرانی واستہ پچ کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر چاگی ءِ ردا راجی کراسنگ پوائنٹ پچ کنگ بوتگ۔ رجسٹر گاڑی بارڈر ءَ چہ تیل آؤٹ کناں، سیکورٹی جوانیں گامگیج زورگ بوتگ۔ صحبت پور ءِ تحصیل مانجھی پور ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سوچگی دار ءُ ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار انت۔ ایل پی جی نیاد گران بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا گیس ءِ آسراتی دئیگ بہ بیت۔ کراچی ریڈ لائن منصوبہ ءِ سرا کار کنوکیں واکدارانی بے پرواہی ءِ سبب ءَ یونیورسٹی روڈ ءِ سرا یک رندے پدا آپ ءِ لائن اثرمند انت۔ چہ ایشی ءِ سبب ءَ شہر ءِ گیشتریں دمگاں آپ ءِ سپلائی بند انت۔ گوستگیں 20 روچ ءَ کراچی ءِ بازیں دمگاں آپ نہ رسگ ءَ انت۔ جیکب آباد ءِ دگ مزنیں مدتے بیت پرشت پروش انت۔ جنرل بس اسٹینڈ پرشت پروش ءِ آماچ انت ءُ مسافراں ہوار دمگ ءِ جاہمنند جنجالانی آماچ انت۔ دگ ءِ جوڑ کنگ ءَ باز رند ءَ ٹینڈر پاس کنگ بوتگ، بچت ہم ایر کنگ بوتگ، بلے دگانی جاور انگت ءَ نگیگ انت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، مدرسہانی رجسٹریشن ءَ مستریں اڑاند سرکار ءِ جند انت۔ 26می آئینی ترمیم گوں تپاکی ءَ پاس بوتگ، ما جہد کنیں درستیں جیڑہ گوں گپ ءُ تران ءَ بہ ٹہینیں۔ نوں اے راز پاش بوتگ کہ مئے قانون سازی I am F ءِ مرضی ءَ بوگ ءَ انت۔ پارلیمنٹ ءِ مہلوک ءِ نمائندگی مارا ایراد انت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، مئے واستہ مولانا فضل الرحمان قابل شرف انت۔ آئین ءِ آرٹیکل 50 پارلیمنٹ ءِ توسیپ ءَ کنت۔ صدر مملکت اے ایوان ءِ بہر انت، ہچ قانون سازی ابید ءِ صدر ءِ دستخط ءَ سرجم نہ بیت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، تپنگ ءِ زور ءَ گپ ءُ تران بوت نہ کنت۔ من اے گپ ءِ تصدیق کتگ، انگت ءَ گپ ءُ تران سرجمی ءَ بندات نہ بوتگ۔ پاکستان ءِ راجدپتر ءَ ایوک ءَ یک مردمے ءِ ہلاپ آرٹیکل 6 لگتگ، آ من آں۔ پی ٹی I ءِ راہشون علی محمد خان ءَ گوشتگ، مارا ایوک ءَ ڈی چوک ءَ رتکگیں ہونانی انصاف لوٹیت۔ سیاستدان تیر جننت، مئے دور ءَ پیپلز پارٹی ءُ جے یو آئی ءَ لانگ مارچ کتگ، بلے ما یک تیرے ہم آس نہ داتگ، ملک سیاسی جدوجہد ءَ آجو بوتگ۔ مزن وزیر ءِ سیاسی کارانی سلاہکار رانا ثناء اللہ ءَ گوشتگ، دانکہ سرکار ءُ اپوزیشن مذاکرات نہ کناں، اے سسٹم چلت نہ کنت۔ اگاں شما مذاکرات ءِ واستہ کمیٹی جوڑ کتگ، گڑا سرکار ءَ کلوہ بدیے، اگاں پی ٹی I سنجیدہ انت، گڑا سرکار ءَ کلوہ بدیے۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، حکومت باندات ءَ لین ءِ بہا نہ زوریت۔ لین بار بند کنوکیں کمپنی، نجکاری عمل ءِ دیمروی شراکت دار مئے تکنیکی کمک کت کناں۔ پاکستان ءِ 55 درسد توانائی ساپ توانائی ءِ سرا مبنی انت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، ملک ءِ بابت ءَ پیسرا ملک ءِ دیمروی ءِ بابت ءَ سر ءُ سوج کنگ لوٹی، ناں کہ اے کیا جیل ءَ روان بدیاں۔ ما نزانیں کہ پی ٹی I ءَ سول نافرمانی ءِ کال داتا یا اے کال واتر زرتا۔ ما وتی کار ءَ دزگٹیں۔ آئی ءَ گوشتگ کہ چاریں صوبہ ہوار بواناں ملک ءِ گہتری ءِ ہاترا کار بکناں۔ خیبر پختونخوا ءِ ضلع کرم ءَ راہ بند بوگ ءُ وہد ءِ سرا علاج نہ رسگ ءِ سبب ءَ 25 زاگ بیران بوتگاں۔ رپورٹ ءِ ردا پشاور پارا چنار مرکزی شاہراہ ہوار ضلع کرم ءِ آمد ءُ رفت ءِ درستیں راہ تنیگا بند انت۔ اے سبب ءَ علاج آسراتی نہ رسگ ءِ سبب ءَ شہری جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءِ دمگ عارف روڈ ءِ سرا لوگ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ گیس تراک ءَ چہ لوگ ءَ آس چست بوتگ ءُ لوگ ءِ ملبہ کپتگاں۔ تراک ءِ آسرا ءَ یک مردمے ٹپی بوتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ نادراہجاہ ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ سوئی سدرن ءِ 18 انچ قطر گیس لائن ءِ سرا نصب ریگولیٹر جم اتگ۔ ربالکار سوئی سدرن گیس ءِ ردا بلوچستان ءَ درجہ حرارت نقطہ انجماد ءَ چہ جہل شتگ۔ 18 انچ قطر گیس لائن ءِ سرا نصب ریگولیٹر جم اتگ۔ ترجمان ءِ گوشگ انت، گیس لائن ریگولیٹر جمگ ءِ سبب ءَ کار نہ کنگ ءَ انت۔ کوئٹہ ءِ لہتے بہراں کچلاک، پشین، بوستان ءُ زیارت ءَ گیس ءِ رسائی اثرمند انت۔ آئی ءَ گوشتگ، تکنیکی ٹیم سہب ءِ 6 ءَ چہ مسئلہ ءِ سرا کار کنگ ءَ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا علامتی ہڑتال سرکاری اسپتالانی نجکاری ءِ ہلاف ءُ ایدگہ لوٹانی حق ءَ داں برجاہ بیت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ سبب ءَ نادراہ گیش جنجالانی آماچ انت۔ چوشکہ اے درگت ءَ نادراہاں لوٹ کتگ کہ 25 نومبر ءَ چہ برجاہیں اسپتال ءِ ہڑتال ءِ سرا سرکار نوٹس بزوری۔ زانگ بہ بیت، علامتی ہڑتال ءَ 23 روچ سرجم بوتگ۔ پولیو مہم ہم سرجمیں بلوچستان ءَ بائیکاٹ کنگ بوگ ءَ انت۔ حکومتی سطح ءِ سرا تنیگا مذاکرات ءِ ہچ کار کنگ نہ بوگ ءَ انت۔ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف زہرشانی کیمپ 20می روچ ءَ برجاہ انت۔ کوئٹہ ءِ ساعتی ءَ نودربر کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف وتی زہرشانی ءَ ریکارڈ کنگ ءَ انت۔ اے درگت ءَ نودربرانی گوشگ انت کہ 20 روچانی زہرشانی ءَ ابید کالج انتظامیہ ءُ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ اسٹوڈنٹ ءِ لوٹ سرجم ءَ نظر انداز کنگ بوگ ءَ انت ءُ نودربرانی جتائیں وڑاں پروفائلنگ کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ پولیو وائرس ءِ کیسانی کچ ءَ گیشی بوان انت۔ انوگیں رپورٹ ءِ ردا قلعہ سیف اللہ، بارکھان ءُ مستونگ ءَ چہ پولیو وائرس ءِ تصدیق بوان ءَ بلوچستان ءَ پولیو کیسانی کچ 29 ءَ سر بوتگ۔ نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں رپورٹ ءِ ردا سیوریج ءِ نمونہ ءَ وائلڈ پولیو وائرس ءِ موجودگی ءَ تیوگیں صوبہ ءِ چکانی واستہ ہترہ گیش بوتگ۔ حکام ءِ ردا بلوچستان ءَ درستاں چہ گیش پولیو کیس رپورٹ بوتگ، چوشکہ بلوچستان ءَ جان سلامتی پڑ ءَ سنگین چیلنجانی دیمپانی انت۔ کراچی ءَ ٹریفک ویلانی شرح ءَ تیزی آیگ ءَ انت۔ ہمے سال ءَ ٹریفک ویلاں کساس 500 مردم مرگ ءِ دپار جوڑ بوتگ۔ کرنگی ناصر جمپ ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ بیران بوتگیں پنچیں زاگ مات ءُ پت ءِ یکیں چک بوتگ کہ آروس ءِ 13 سال پد پیدا بوتگ۔ اے ویل پرشتگیں دگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ معصوم شامیر ءِ پت عبدالحمید ءَ گوشتگ، دگ ہراب بوتگ، موٹر سائیکل ءِ بیلنس ہراب بوتگ۔